تدويلتاڨي ثامزواروث أنهضر أف la vision chez l'enfant نغ أوالي أمكارا يڨرز غور وڨرود ما لان المشاكل نغ ولاش. أدنيني par exemple ما يكشم أر l'âge scolaire، ما إلا par exemple لازم نفك الكراسينيس ان طاليك وقشيش مشطوح يكتب الكتيفانينيس مقرث، il écrit grand، les grandes lettres. المعنى هادي المعنى وكي علامه غير مباشره باللي يسعى une hypermétropie. Une hypermétropie سفكان بلي قشيش مادام ويتولي ولا مليح الكتيبه القرب يسمغور الحروف باش يثني. سل الفرح ذا مقرانا ونني غزل في لون مدوكا، لكن وقت راجن تذويلت مرحبا تذويلت اللي نهضر في اللون كلاس قوس الحد غير وس الخميس ذي مدوكالنا ذي نجيونا غادي تسن ذي كل ثيكلت باش غنوث لاين فوس سنتل سيك سنتالي لان السلامة تفن ذي سنمتا في هرزومة تسعدا مهقرانا لوقاث حلان تفتي الزقر تنتساعد ذوزقن وني لي نجيون يفسيسن في خامن انه نايم دوكال السايا ذي اللي تيقرن من ناوث نتربعين من ناوث نتي وين الا نخدمنت والسني عدان ينار بلا ينار يا بعد غرسن الخدامي هي ضاق كينا تفتي الزقرت نيغ سي بتو نتلاليت انسنت ما ميك غير فون يشت وفناني توسن لاباس غيرنا غير موراس نتا امناي زات مهن نبدا زات مهن نبدا ديني غسيي مورا مقران مكاني هنسيغ يخفى اسكواس امازيغن ينار قلني عدا اسان يعدان مصح زات ورنا الجنجله. امدوكال مشاو النيغ غير نغس سنت نتي دوكلي وين فمزورة غنو تلايد قلي ثمتا سجن تو السنة عدنا غنو تلايد قلي في بريد نسنت سكواس نتلالي تنتي دوكلي وين يا نسنت سيس منون كلاس مرحبا سنيجيو ثم زوروث غير نغمسا جميلة صوالح تسلويت النيغ رئيس جمعية رعاية الطفولة الجمعية هيش جمعية الأوراس والثقافة والعلوم الإنسانية زلت لما جميلة مرحبا يسم تنمرت من قبل العرض تاعك شمها شويتايا وسيدنا تصق غير نشمول. أزول في الله أزول في الله ونوكل أسكواس مكاز إن شاء الله وهي في الله نغربي ذا سكواس يحلايبها سالخير النس انه ثلاي في النار مثلا ياكل ذي النارايا. يعطيك الصحة. قد اللي غير ما نري باش انا انه ثلاي في الله ولا غير في النار انه ثلاي في الخدامين تدوك لي وين هي سنين يعني رئيس الجمعيه سنه الجمعيه سنه الجمعيه ثاني نم امك غير صوالح ردينا زلف لم ردينا هني الزلف الله السوس من خلي تثلاث غير لو ها لو قدوا اللي غير باش تلا وجه ديما ما تثلاث عايشه نزل في اللام درناني عايشه شمت سلويث انت دوكلا الى التجديد الى سميتي سيس ندي هي زل في اللام مرحبا يسم الزول نقرانا سكواس مكاس في جزائريين وكل في القناه الرابعه في الله عبد الرحمن سنعاود الصحه لهنا ان شاء الله ان شاء الله ثاني ثنم بدير في اللام عايشه في دوكلين يسيس نديه خص برك تثلي الساعه في التسميه او الحاجه تمزورات. التسميه اول حاجه جمعيه سيس نديه صافي سمي غاس فدي هي الملكه الامازيغيه الكاهنه القاب نتاع من الكاهنه صافي سمي غاس فلاس خطر الملكه طنقرانت تمازيغ فلاح تحارب تمورتي شاويا هلا صافي الشخصيه عجباي قوى. خصاك نتشاف كمل غميد نهيرنس نرفد مشعل ورنيدي هي ان شاء الله. من مي اهلول هدوك؟ دي جونفي 2017. ايوا تجديد يعني. تجديد تجديد وغاش لاباس مي نتشري ان شاء الله نبداو ديال الخدمة الحمد لله. ممكن خدمت نسها مزورة هي كيم ينار سكوسي عدان ديال 2017 ولا نحضر دي بدو اول حاجة هي عيد المراة، هي كنكرم ديس لاباس صافي النساء المطلقات الارامل. ومن بعد راني خدمة غير النار السنة الامازيغية، ونشكر لاباس فخامة الرئيس السيد عبد العزيز بوتفليقه يكرسان صافي السيا يرسمنا صافي اسكواس من مازيغ تنشكر لاباس تمني غا الصحة طول العمر ان شاء الله. يعطيك الصحة ثنميرت. جميلة سنتي دوكليوني رعاية الطفولة الاوراسي الثقافة يشت ممكن ذا الحاج تقلا نحقن غير الدراري مزيانا وثيش تحقن غير يدرس نتمورتنا غير يدرس موراس ورزرق شباب الطفل سنتي الجمعية ونهنتي كلها هيش ممكن الخدامين مفراقا مبضاين الخدامين. جمعية رعاية الطفولة نرسم يش تسمى دار الحضانة. نرسم يس دار الحضانة كاين نتقيس المناسبات يخضر بالمناسبة النار نتقي المناسبات نوفمبر 5 جويي عيد المرأة. المهم مثلا ما يسد الوالي غير البراعم مثل استقبال ما الا الوزير يا يتو كل تسمى دي جمعية رعاية الطفولة تيلي المناسبة ديما تحضر خن تيلي نوجدان هاي تايت وجمعية الاوراس والثقافة نكوريس كاين ام النار عيد المراة ام يلي ظن نروح تيزي وزوس جمعية الاوراس والثقافة للعلوم الانسانية تسمى رزمي غاس الفرع عائنة عماد اللول رئيس تسمى ولائيه نتشر زمغ فرع ذي الشمول هي نروح يس تيزي وزو نروح يس دزاير ذي عيد المراة الفرعية. هي سنتي الجمعيات وزرق شما انت قلنا ممكن هو شي ناس استهمي ذا مقران خاطر دايلين سنتا ماي تقومش تطفضي سنين وتقومش تخدم ذي سنت امك تخسر شو. الحمد لله كاين غير نتجمع تسمى هي كاين غير تسمى مهلا جمعية رعاية الطفولة تاين جمعية رعاية الطفولة قلنا نخدم غيس ما الا جمعية الاوراس والثقافة غير ساس كواس برك بصح جمعية رعاية الطفولة سي 96 هي سي 96 اللي 96 شمت تسلويت الناس رئيس الجمعية هي سي 96 اللي غير تسمى تكتفن الجمعية يا رعاية الطفولة خدم غيس تلقاك المناسبات وكل يسيالان نخدم كل شيء يسمى واش كاين غير مثلا غير لاكراش ما الا بدين كل شيء اي مناسبة حي ختص الجمعية يا هاي رعاية الطفولة يعني وليش غير الدراري مزيان يخدم بالدراري مزيان ما الا قوم ذا تخدم لي السيد ليس قوم ذا تسمي هي لاني مقرن حتى توجد خني المسرح يسكاتش لان هي تسمى تحضر خن تغنى المهله المناسبة ام دور اول نوفمبر حي ختص جمعية رعاية الطفولة. تنمرت يعطيك الصحة يسيس نديه فمزور وزريغ هلا وقيلا يليس نديه من بعد ثوعيت يسيس نديه صافي زيكني الجمعية اللي الشم برك اللي خصت ولا بما من بعد ولي السيد ديالنا مهيا خاطر الجمعية واللي غير الشم برك قلا لا انت خلات هي نتشكر لاباس تبدا انت يا رينو تمعاوان الحمد لله نناضل في الجمعية صافي نتمتع فركز غير الاهداف الاجتماعية ذو طابع اجتماعي نسوي. ما تركز لاباس ركز في ترقيه المراة الريفية. صافي ها مطوط مدرار صافي التهم مش لاباس صافي لاش الامكانيات مثلا transport صافي الطراي دي فاس نمور غد وزرف بصح نخص الامكانيات خصنا مثلا الطراي غير سنتوك تخياط صافي تافد اي حاجة غير سنت السند الاشغال اليدوية بصح لاش صافي خصنتوك الشهادة قماني روح كاين الشهادة مثلا خصنت الشهادة ومن بعد ناضل الحق نشكر المدير التكوين المهني الشمول يعاونا يوشاي الفرع منتدب دي دار الشباب نينو غيسن سقري خمسة سكواس لي كاطو ان شاء الله مارس ما سلمت الشهادة تنسنت راني غالا informatique الحمد لله mais خص نطان الامكانيات انا بدي نخدم سي تجيب الناس mais الحمد لله ان شاء الله الخير غير بزاف. تنمر يعني الحاجة الا تحلى باش تخمم ماي في الحوايج اللي نخصن والله راه خدمة في سيسن تمورت يعني الحمد لله خدمت فيها ورحمة ربي بصح قال لي تحبي غير الحوايج وفوس صافي نتغاري رزم غير الحفاف الخياط ومن بعد خدمة غادي سنت صافي بيان خدت ميزرنت يرني تخسنت الشهادة كل غير تاقلان ولا غير ويتيني خص الشهادة خص ديبلوم قادرة تخدم غيس قادرة ماني نروح نطلب لي ديبلوم فهمت الثقة ديال الوثيقة ولكن انت قلنا رينتي الجمعية هي رحمة ربي نخارطنت رينتي قرانت ما شاء الله الحمد لله. تنميرت، يعطيك الصحة. هذو اللي غير مثلا جميلة فوق ديما غير الدراري يا مزيان الا الناس تهمي لازم نوش تهمي ذا مقام، خاطر كان نقار نهني ذا الجيل، نهني ذا الجيل موالتشا ممكن مثل حاشا قلنا تخسيت ومتشوف مزيان الخصوص ميس مدرار. ميس مدرار والحاجة. تسمع بفا مني غدرار خاطر غير ذي يشموا لي توسن تغمر هي. اول حاجة ما تخصو هي بستات الحنان. اول حاجة يعني تسمى ميرا 16 سنة 17 تشري الميدانية الله كراش تسمى التربية الاجياليه. اول حاجة يتخص الحنان. ثاني حاجة الطفل تسمى استنعث بالعقل، خذا كاين غتلغض غتعيض في اللاس، خاطر هذا استنعث بالعقل يرفد انت كاين ريان صغري اجيال واجيال لاني ميرا هنتي هنتي طبيبين هنتي الاساتذة هنتي محاميين. المهم تقري ذي لا كراش تسند كل شيء نسان الاساس نسن وين السدين ما يقرا السدين ما يقراش في السدين. تسمى اول حاجة السدين قلا الطفل سي البداية نس هي ما تجين الموالين الدراري مزيان قبلا باش هذا ثروي وين نسن غير الجمعية ينون تقال غاك قبل كاين خذاها كاين هذا افتخر سيمانين وكاين باللي جميلة كتفن لا كراش نغمتا. المهم ميرا اي واحد تسمى اي والي ذو الدين السنين مهلا جميلة لا كراش انا مميثنا فهمي ذاك يعني الثقة تسمى كاين الثقة خير كلش تسمى يهيش تاع تفصل يلي سن مميس هزرا ماني ثوي هي كاكتين. المهم بقات تنطلع ذيس وتتشاشى. المهم كلشي تقرا بالعقل الطفل، وخاصة هربان خدامين تسمى النقطة هذه النقطة يا كاكتو الشغب اللي هربان خدامين تسمى الحنان ناس توشد الحنان يتتو يما سماني مهلا. تنميرت يعطيك الصحة، يعطيك الصحة تنميرت تمقرنت عيشة ممكن هزري هو في النار زدات هو في يفرغ هزري باللي لانت الحوايج قلنا خصوصا غير ضيني يلزم تليه بديت كنا الخالات ونتراجعش غير يركزنا ديال هنا قلنا ذي سلوين رؤساء الجمعيات لازم كذا الخالات كنا انت غير هذو هذيك انت مي قومنت وهذيك نفوس فوس اما باش السيلين ثيمتين السيلين ممكن انني السيلين اني غاد تسرقن الحوايج يحلان غير ضيني. هي صح يخضع شرط الرجم كي لازم يريازنا تبدلني ما الطفل لازم تثبت الشخصية في النص لازم تسمى مادام خسنت صافي ظلمت ناس نتشيرن كيمت لازم نمعاون اني فوس غير فوس مثلا لقى الحوايج كان بدون تمعاون وكل تجا تقرسي الجيبين وتعاوني انت كنا انت عرمت السيق لنا قال هي الله يبارك هي صافي 10 ديال الجمعية ومن بعد لانت 17 الكاطو لانت 12 l'informatique. أيوة. لا لا ما شاء الله الحق الحمد لله حطرنت هي غاس نصافي ال week-end السبت نحطر ديما mais الحمد لله يعني من يتقد دار الشباب دار الشباب وغيسن هي ذي النيت يعني التسجيل ذا متاويل تقريبا التسجيل يخص غير وعرمني قلنا نسقراين دين هذا الشيء لا نور الدين مداسي انت قلاني في دار الشباب اشكر لاباس كنت تيتعاوناي نتشيرنس اللي حنا نعثامنا كنت تشكر لاباس جمعه جعره هي نتمعاون تمعاوني 30 هي شنو الى سقراي ما تما مثل ممكن العمارة قلنا انت سند لاباس والغير لا اعمار مختلفة لا انت مزيانين لا انت مقرانين لا انت ما هي قران جامعية ودي كاين l'informatique خص ديبلوم مثلا les gâteaux خص ولكن ديما نرفض النظرية ممكن كاين نقرا ومن بعد نتفشل خدمة خي هزرتها مورث تروح غير الخدمة انك ولا ولاش انت كما لاني الحاج وفوس تسمى لازم العباد هذيك الصنعة ذوك فوس النس ما وليش الاخر ركازن هذه في الراحة يعطيك الصحة ميندي عاد زيك لا لقيت ريازن ذي مورث صافي غير سن العقدة يقيت mais لو قال الحمد لله قراك المهم مطوطه يتعاون رحمه ربي صافي فتحن الحمد لله غنشكر لاباس واس نهدي التحية ويا هين وغيسن complet ثنمير يعطيك الصحة من بعد تقريبا في الجمعية قلنا باننت يعني نينيس عرمنت باننت مليح غير نينو نشكر مليح يسلوين تدوك لوينايا وينو غيس نور بعيدا لاباس في الشمول وتنزداد جميلة ذا مدي هذا يه سنت الجمعيات يعني ماشي ذي الحاجة تقلن سهل وزريغش ممكن ما خوش تجي شقلين يشتري الجمعية هيش باش هشمت ممكن تشد الوقت كل الجمعية هيش باش تستيغ اكثر والتلي ثمعونا. ماذا بيا ني غاسن قادوسين نصبينا يدي حماية البيئة. لا الشيخ رئيس البلدية الشيخ راه مليح مليح يبد هي راينا والحمد لله. قادوسين نصبن فرع البيئة يسيول يشتي الناس ما فيه تطف جميلة وكل. ايوه يسيول يشتي الناس ويتخمم هم يتخمم ما فيه طفي تما رني ناس الجمعية يا طفنت يسيولني ناس تما ناشطة قواسن تما مهما طف 4 5 وانت قاد شاف اللاس. هي مشي كتنا ميرا عيشه خصنا نغبرك الامكانيات تما ماشي ميرا ملاكراش لو كانوا في غاه والسعة هذه اللي ضلاك راه شتاس ندرين يبدان مثلا إميراسي 8 ل 12 وضرب حنسي ساعتين 4:30 لاباس في اللاس لو كانوا في غير تسمى هنس تشايدين واه نصوضي سيدين نتبقي من السيكمل تسمى هذه الامكانيات كلا لاش لوكال البلدية يشتري البيرو يشتري القسم يشتري الدين الامكانيات انا في تسمى نوسع ديس لاباس لاباس. رودينا رودينا باش غندقرا قليل الشعر. اقرا نغدقلين الشعر الصوت مليح. روح روح اقرا. يا يما سامحاه عيط مليح عيط مليح. يا ولدي فيه روح لا يما يما يروح ووحني شما يهبان شما يرفن في الليل يا مصيان. صح يعطيك الصحة يعطيك الصحة يعطيك الصحة رودينا. تسمى الأجيال ما يحفظش تقري غاشي ما يحفظ قسم. 3 ديال العمر النص 4 العوام 4. هي ما يحفظ قسم تسمى قسم نثغرس المعنى لاباس لاباس. صح صح الحوايج تعلمنها انتم في الجمعية. هي الجمعية الأناشيد الحروف مكاكين الأدعية كل شيء حفظنت. جميلة خذا غير ورثليش غير الجمعيات برك مسحتين ذلال المخام وتين ذي ثيكلتين نرزف ذي غير غيسن نرزف باش انا دناوي تصاور نيغ العوايد قلنت موغانت خفيوس كواس امازيغن ينار ماني سجن انا نتي دوك لي وين يسيس نديه يقلن في خمس درنوني عايشه تيشت نتي دوكلا ناس من نوميديا الى في خمس مجيد بالمبارك الى نشكر لاباس سجدنا نغد تصورة يا ظفرت إيجارنا. ينار ذا سدي الضلان فلانا كل سكواس سبايرت موغان تقنو غيسن ذقوا ماس موراس يوذانو غيرايا حضان فلاسنت باش يردو راينت. أبدل نيغذ ينقن ذو جديدا هذا القسيل التزيز ذا سير من الفلاح ذو ساين الصابط. أكسومة ملال التريض إرجمن الغرايف تبسيس تنيغ تزميط الحواج يوثيني زوران ذي ثمورث وققنن غير وحلايوس بقواس تصدين تمدورث. هنا كايا ذي زلفن هني ذي رشمن هي تسارن إزلفن ذي يرذن مع بعضاهم هي تقن إرذن وحدسن على حسب مكي تسمى العائلة مكي تحبان. هن يذقوا أمانة هن صفا مليح وهنسنس ذقوا أمانة ذوفن ها صبحيت غادي نكرزيك وهنا نصب يايت هاي التاكليل كوات نسفتو التشامة وغنسنيني اسم نسها كليل هاتين التاكليل ودا تنجر ذكر شمنايا ولا زقوغي يا يباون يباون يبان هادو كل السنن هنا يباون اهل نسارو كل اما وانا نصب نسارا ذي سنك تحبها كما الا شقيتش الخليع واه نكمل هنا هني وكل مع بعضهم ذوك امان وهنا هني كذي قنوشت في العافيت باش غندير رزق رب العالمين ستمثنا مليح تيزاين يرشمن ام تمثنا باش هذه الخص لا مورث لا الخير لا ذو ذفل كل شيء ما مكي تنا نيرشمن تيلي ومان حقاد مثنا سوق جنا ميدين. ترواني نوغيسن خسن والسرامن هذو قورنت العوايذايا وهنت المذن يوذان موسع. ما فرح ونهني تثلاين يثروي وين نسن في المعاني كل حاجة تموقا من زوايا وسقواس يتجي نسق النار ذا ستراجان يوذان سقم مزيان غروم قرام. هابسيست انتقيت سيردن ذا ودين تقيت سيردن ذي حبة واه نستار واه نزديه سيرتي وادهري التابسيست ونيس المخلطة يان تقيت ذي الغرس تبسيست ذي الدهان. يا زيدان تاوي ذي النار عندنا يا زيد وعندنا غايزدنان وهذا جنت الماكل وهذا جنت كل شيء الدراري هيزدنان كل عاد نجم عندنا ويا وعندنا ويا زيد يا مازيغن انا ويد ذاس نغرس واسنيا مساك ذيك مي باش يتحلقامش هذه اللي ذا صحيح يحلى اس نغرس واسن الخاذي التفاي باش نشرب العالمين المطر ذي النار. اسير ميلا تراجيتو سكواس الخير دي ولا ذا سكواسة ديال فنفلان غسل فرح ذو وال يحلان ذي ثمورت النغ يغلان لوراس يطف ذي العوايد النس وغف حضان ثروانس. السلام هذه اللي وسكواس يحلم كنيغ جميلة هرزفد غير وغير ني نوغيسن تخدم ذينا ينار يقرام تيدوكلان نيسيس دي خصها ثلاث فلاس في النار خصها ثلاث في الخدمة قلنا هي تصور قلنا نزريه تواخذ من تانا زداثني النار بصح صنعت العوايل بصح ذكوسني النار بعد خدم تيدوكلي وينون ملايمنت وخدمت اس ذا مقرانديني اس الفرح سيخ فيه وسكواس نملاي مسني النار صافي نتمجمع الكل صافي نتمجمع لي مثلا لي معشار نتملاغا ومن بعد النار قديم تنتقديس صافي نبتو اول حاجة نفرض الشميني نتكسدي غذاني دينا قنديل ومن بعد ونرفديني يشت ونروح نبدل نرفض برا وهنبدل ونظر نهيشق فيني ذين ونرعم تا نفس الدوسن صافي كل حاجة ما تيخقر ما نوفا مثلا نيكض فينا ثايدين ذي الخير ذي المال ذا سكواس الخير ان شاء الله ما نوفا غير ضمتتين وحريشات ولا ربغني عافا ما نوفا حدا ثاني ذي حلا ومن بعد ود نرفد ناوي زوزوث لازم الحوايج يزيزاوين نتنير ود ناوي هيشق فين التمزيان مثلا الدري مزيان ذي الدار تبدا شي مشى مثلا يو 8 تقاسني خامين بعد ون ذهنيني ذين سدهان تخاميني ذين ونيس نيس نهز زوزوث ونطلب ربي العالمين غني يرزق ان شاء الله وتزوزو في اللعنة. تنمير جميلة نزرا ذي تصوري قلان عدانت نزرا الحوايج قلان تموكانت ذوك غير ذني اكما الا مخالف ذوك راس ممكن مساحة نص تمقرانت مخالف تقليل عوايد بصح لاد الحوايج قلان تيلين ذي كل ثيكل تنيغ ذي كل خام يلزم ذي تصرا تقليل لازم الحوايج في مقرين قلان لازم ذي لين كوس النار. نشني الحوايج هم قرانين كوث ساعة في الحوايج يتسمى قلان زيك سراينهن مثلا مي في الدجاج وسطا هن السريين لازم يظن النار ضرب حن قريناك ويتسمى ديتال شاف لاسن النار غير يوذان غير بلاني في الدجاج نسن نغطي من ضبين ردين تربح نهند قبل سكواسا جديد لازم ضرب حنها سيرت يا جيت تربح نهند قبل النار باش هذه اللي ندي دارت من باب نسن ذي النيت اكمل ستوري كيفاش لازم يبي لازم شني اسطا لازم ودي تاش لاسي النار هذه انه بي زيك مشي تعاود ما يقربني النار قيمة سقيتش مثلا مطوف وثقاوي شني غطامريت نغمتا تلا غادي سدنان لازم اسكملن هذه يكمل قبل النار هبين قبل النار باش ديت شاف لاس سكواس جديد. الا الجود نغزرن يعني لازم كل شيء يتبدل كل شيء اللي ذا جسود ذا هي ذا جا كنا يتسمامين ينا هنطيشن هذو حنا كسني قديما هنطيشن ودعاني جديدا تسمى جديدا ذينا ذا زيك تقنا سندهنينا سندهان الدهان واه نسترسن ثلاثة يش سوا هذيك بنا السمون في اللاسن في الكانون وكل شيء ذي تسمى هاد الحوايج النار وكنت في النار زيك غرسنا وفوناس قالينا باش هذه اللي وسكواس خنفوف نسدا زوار هي هذه حلا هي ذي تسمى ما غرسنش غرسنا يخفي خفذين ويخضع يمكن تقيمي راني سفتو تكنم تقند السيمان باش هذه اللي وسكواس يحلى يقرا الريشة كنت يحلى ذي هي تنزران شنو تسمى السبايرين النار يتقان. تمام يعطيك الصحة يعطيك الصحة مس جميلة عيشة سكوس نزرا يعني يمكن نقر الهول ذا مقران في خفي سكوس النار هنايا تيدوك لنا نخدم سكوس عدان وتخدم سكوسة متى جاروس مكار جاروس نينات سكوسة متى الحاج هاج جيت قلنا خدمت. زريغ باللي هلات معاونة صغر الجمعيات هي صافي نخدم تشني مجيد بالمبارك رئيس جمعية نوميديا إنو غيسن صافي شكرا لاباس يتبدا هي رانا غادي كلشي. نتقلان صافي تشجع يعطيك الصحة نتا غير نتا كلشي صافي زيك لان تحتفل سيخ فوس كواس زيك لان تحتفل سيكو ديال الجمعية تحتفل سميدين ديال العوايل ديال معشار سكاو لان الجمعية ثاي ومن بعد نعم تحتفل سيما بصح سكواس صافي الفرح تنسوهليش مادام صافي يرني وشان صافي رئيس جمهورية صافي وشان غرزاف نرني نفرحي لاباس نحتفليس ما مقران لاش المعاون السباير الناروك. لاش المعاون تما سي البلدية وزريق بلا الجمعيات. صافي نشكر الرئيس خاطر الحاج اسكوسه الترسميت صح ماشي هني بصح علاش صافي البلدية ونسركوش نشكر المجلس الشعبي البلدي اختار كلشي ذا جديد نهني بعد ورعه صافي ودرسين شم هذا بين المتاد خدمنا هني المهم نشكر صافي ما قصد غير الترونسبور الحوايج وما تجيش مي الميزانية البلدية كتف ديما ولاش صافي ديما الا تقشوف ولاش تعاوننا نغير الحوايج يزمرن. ثنمرت يعطيك الصحة. جميلة تيدوك لي وين هويد شمس سي الشمول هويد غرينو غيسن مو كنت الخداميه يعني اسمك في مو ثاني غرينو غيسن هذيك كي شمول هي مو كانت تقرا اول حاجة مشي كنا يعني باش نسقسي ما فوق خديم هذه كاع الجمعيات ني الشمول خيرت الجمعية يعني ني السيسندي السيسندي هي تقرا لا غير يتمعروت خلانا نسق غير نس هلا غيتمعروت قاد خلطه هنا لازم شم هذه وثلان السند العادات التقاليد وثلاكر وثليغ باش وقارش يعني خدم ذو النيتين وما تاعها هلا غايد الصعرض في الله هوي تقاري غاك صدفة خدمت كنوي تسمان وثليغ في التقاليد العادات بصح نشني تسمى ديك الشمول نيا زدين النار بعد زدين النار فهمتو هي هسني النار بعد هي التنسيق نتقاري غاك نتش جمعية ثومات هاي جمعية ثومات المعرض جيت بديني قاعة المتعددة النشاطات إلا المعرض تسمى عضو ذي جمعية ثومات تغرس المعرض. المهم تيا يتنسق مع بعضنا ذي رحاب ثازيري هاك وسين تسمى رحاب نسق مع بعضنا مسمنس قايت شكر طول رئيس البلدية لنا رئيس البلدية ثيعاونا ذي كلش الصبارة النقل العمال نتاقلاني مشاكين غير بدان غسل الحضور النس سق الصبح من غير السلس رئيس الدائرة اكتاث وسد الله يبارك مهما حسين شهشاويث بصح الناس تتمتن خدام. يعطيك الصحة يعطيك الصحة جميلة. ردينا الترنيمة غنغني غنيت غنى الصوت مليح غنى مليح غنى غنيت غنيت نميرة ماشي سفرودين غنيت غنيت سوس معلم سوس معلم أمي سوس معلم أمي هو النكاح كشابية هو النكاح على كشابية مبامة روح وغوابية وبابتي روح وغوابية. صح صح يعطيك الصحة يعطيك الصحة يعطيك الصحة. ثنميرت تمقرانت هادو اللي غير ما جامع عايشة غير زداف مثلا الحاجة اللي تمل تيدوك لها نون تخدم صافي. نتمنى ان شاء الله نتمنى غير الزاد صافي نخدم الحوايج تيم قرانين ونتغي ماشي برك ديال الخياط الحفاف لي كاطو خص غادي غير الحوايج ان شاء الله ديك نوغي مثل الحاجة اللي يعني تمل ذا تيك ممكن تيلي المعاون تدير يقلن خصنا اكن هني غرسنا النظرة ديالنا غرسنا ازراي ديالنا كن هني نتمنى صافي الحاجة تكمل الحاجة هي صافي تكمل مثلا دار الشباب خص غادي صافي دي يوسع الامكانيات صافي خص غير الحوايج لاباس هذه دي نظل الفرع قد ظل الفرع يخدم منتدب مثلا خص غادي يكمل هذه يخدم طول يعني يمشي نغرون الجمعية غير صافي علاش ممكن صافي المقر عادي بصح لاش باش صافي الحوايج وزمردش لاش صافي ودي نغ دار الشباب. تركازا في دار الشباب لا عود نشواغني عاونن صافي نخص خيتش ديس الحاج ديك نوريسن. يقلن سقراينو هو مش سي ذي اللي تمعاونا صغر يقلن قران يعني يقلن رقمت ممكن سي المعاهد التكوين النيا باش هذه اللي باش تستغمي يعني مشان نقار باش يودن درقن الحاج يحلان مليح. والله نتمنى في الوقت الحالي لاش الجديد. نتمنى يعني كل شيء غير الزات بس في الوقت الحالي تبين خش. يعني الساعة تولي شنو قلنا ممكن ندير قسي التكوين ودي يخدم لين يعني الدنيا يخدم ماشي يخدم محت ماشي محتمه ديالي الصوار تيلي معاونا صافي خاطر تيدوك لانه كنت تيدوك لا نخدم في الجال نتاع روان تمورت ماشي. هذه لين صافي روان تمورت اكيد هذه لين هي قلنا بادرنا غنعاونن mais لاش الامكانيات لاش اللي صافي يحشر لازم ما هي تي حاجة خفافه سن الحوايج وتعديتش ذا هذا المشكل نتمورثنا يعني التارن مش من طلب لنا هذه اللي تسقع مرم يعطيك الصحة تسقع مر دار الشباب هي خصنا نسقع مرم كان وني ديس الحوايج تم قران غادي اليوم كان ما فرح هذه اللي غير انه كان النون شنو قلنا يقن يخص في الدوكلايا باش يوذان يخصن الحاج تداسنا هذه اللي نسننا مكان ماني. نتمنى ان شاء الله نتمنى نتشني ذا نطلب صافي نتمنى هذا الساعة ديال الحاج تايا وهذا فغا معاونا صافي بالك غنعاون رئيس البلدية نتمنى ان شاء الله. مثلا والي ولاية باتنا ان شاء الله نشكر نتمنى ان شاء الله غنعاونك انت صافي. تنمير يعطيك الصحة يعطيك الصحة جميلة. تدوك لي وين هي سنين اللي انت قلن يعني يبان متى خصت يبان الحاج تقلن خصت تخدم ذك السنة ديك قرب. 8 مارس كان وفي زواج جماعي اني غانا نسرش لي شتو وذغرشة وعلاه. خدمت déjà الحاجة نتاعك نغرا. زيك لا تنخدم تشخال كنا علاش الامكانيات لا غالب ماذا بينا خصنا تقاري غاك النط بعد الجمعية يا جمعية الاوراس والثقافة تمني غاسي نعيمه هنا نقل ما كانش مشكل هنا ماذا بينا كاش هني سني 3 سن السرش اللي قلنا يتسمى ذي مغبان وغرسش. وخدمت انت يمكن هني رشيد زواج جماعي خدمت هلا غير ديال النون يعني لا نقدر نخدم زي هي خدمت محو الامية هي التيان برك يتسمى ذوني تغرنا هي لاش الجمعية في الحاج تحلان مليح في خصوص يشد هذه الصفر وما سقلان الا وريقو غير كان تقاري غير جمعية رعاية الطفولة ولا غير جمعية رعاية الطفولة تقريم ظاهرا هاسكواس يقعدان ذي رمضان غير 38 هي 38 مظاهرنا ذي رمضان يقعدان ذي 27. قران ممكن ذي غير وندير الجمعية هذه الجمعية بن عيسى طبيب بن عيسى شكر يعني يسندها القران دين التسندين تسمى تسجل ماهوش قران وكل ذي النت تسمى ذي غير الاعلان هي تغير الاعلان هذه غير الاعلان واسنين هو قلنا تسمى غير الشريش هذه ساعة احمر كي غنتسا غاسن القش كلشي طبيب بن عيسى بلاش كاين طبيب مبارسون يتقاسن هي بلاش هي ظهر راسن بلاش نشكر مليح مليح. ثاني قران يعطيك الصحة. عيشه. نعم. في الجمعيتين تي جديدين قلنا ممكن تقريبا وليش جالس العمر سنتوري من بعيد شلا بس جمعية يمكن يسيسن دي هي جمعية نوميديا يعني يمكن قمنيني الاولد وسيرم غير النوغيسن. إيه الحمد لله الامل يعني لا الحمد لله لاباس الجمعية زيك دكنوغيسن لاش الجمعية ثايا ممكن لا جمعية فلاحية صافي جمعية نزيك ونتسيند ونسلي سنت ونتبيان mais وخدمتش صافي ما خدمتش بينش ما تتقن jamais سلاس الجمعية الحق الكواني ديوسا ال maire نغا قديم عبد المجيد مختاري الحق يشجعنا لاباس نشكر لاباس نتا قلاني سلول الجمعية ثايا دكنوغيسن يوشاسن ال courage يتلاغانا غير تقان الاجتماع ومن بعد السجع ما منيش السجع صافي الجمعية نتسدنا دكنوغيسن الارادة كان ماشي الارادة النون كنو يحدو هي يعطيك الصحة الارادة النون من بعد لقيتها معاونة حلا ال courage زيك هلا ممكن هلا غير مذقولن من الداخل لا تقولي تمني تشجيع يعني الحق ذا يخص في الجلسة نتسنى نتمورثينو الحق تمني يسدنا انا يوم ذرارو كل غادي يفرج في لازم تربي ونفاق قرص نتشناه الجمعية تمني غني فوس لقفوس ونتنسق مع بعضنا ونصفوا لاون ان شاء الله ود هواني في لاون فلانا ان شاء الله ان شاء الله لعلاون ان شاء الله ونزهو كل تنمير فلونا قلنا روح نقلي جميلة يعني زيك هذا نسمك في سناره مي نسمك تايف مشان نقرد حله بيضاء تلي العواميه عدان ينقص ينقص هي يعني شنو ماشي وي كيكتنا ذولاون العباد مشا كاين غير ما حلاني وذي رزق ربي ما يحلينش ربي سبحانه. تنمير وفك غير جمعية الاوراس والثقافة ما هي. العلوم الانسانيه. وزرع متى قوم تيدوك لانه تسيغ الثقافه يدرس ثمورث المورس. مش كاين هذا المكتب برك. اخي. هي فرع.